ته چيم دڪان واري کي وائيٽ سير ڏي هن جا، هن کي ڊينگو کائي ويو ختم ٿي ويا اٿس. هاء هاء دور هوندو سي جلال جو ڪلام هلندو جنهن مهل نه ڀلي دوست آهين تنهنجي لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڀلي ئي نٿو هاڻي ته او صابو صابو اوئي. او ڪهڙو؟ ربايا ڏنو صابڻ. صابڻ هتي ڇا شيمپو رکي ويو ڇا صابڻ هليو آ هليو آ. ڪمال ڪندو آن يار تون بي يار صابڻ آهين الائي ڪٿي توکي ڳولندو پيو وتان مان توکي خبر ئي ناهي سيارو اچي ويو آ بابا بوائل انڊا تنهنجي لاء وٺي آيو آهيان بوائل انڊو کا يار موج ڪر. وڏو ڪم ڪري ڇڏيو تون مان کي پاڻ ڪهڙو لڳو ٻاڙ انڊي جو ته سيارو لڳو پيو آ ته گرم انڊو کائي ماڻهو. کا ڇلي آيو آهين. پٽيا خدا جو پلاسٽڪ جو انڊو آ. پلاسٽڪ جو آ هر شيء پلاسٽڪ ۾ ٿا کائون پلاسٽڪ جي ٿا کائون تڏهن ته بابا اسان جا منهن ئي پلاسٽڪ جهڙا ٿي ويا آهن ماڻهو ئي پلاسٽڪ جا ٿي ويا آهن لالا ڏسين ٿو ماڻهن مان ماڻهپو ئي ختم ٿي ويو آ نه اهو اخلاق آ نه ڀائيچارو آ نه قرب آ ماڻهو ئي پلاسٽڪ جا ٿي ويا آهن ان تي معنيٰ شعر آ نه سائين اياز گل جو الاء اياز گل جو آ الاء سائين ادل سومري جو تون آ. ان کي ڇڏ اهي ٻئي هڪ ٻئي جا چورائي ڪري ڏيندا رهندا آهن اخبارن ۾ هلائيندا رهندا آهن. بابا شعر آ ته ماڻهپي مان نڪرندا وڃن پيا ماڻهو ماڻهپي مان نڪرندا وڃن پيا ماڻهو پوء به ماڻهو سڏائن ٿا ماڻهو. واه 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 سائين اڳتي. اهو ئي شعر هو بس ٻيو اڳتي ڇا. بس بوٽ جي ڪمي آ باقي اڳتي ڇا. شهر ماڻهو ٻڌائي ڪو چار سيٽون ڪو پنج سيٽون ڪي بس ماڻهپي ۾ ماڻهپي ۾ ٻه سيٽون چئي ڪري ويهي رهي. اهو ئي شعر هو ايترو ئي. پلاسٽڪ جا انڊا وٺي آ ڀلا ڏي خبر اهو سائين جي پاڻ واري جي. سياست جو ڪهڙو حال وال ٿو پڇين يار تون سائين جي ڪهڙي سائين جي ڳالهه ٿو پڇين. سائين. نواز شريف کي بابا طبي ضمانت تي آزاد ڪري ڇڏيائون ڌيء سميت. قرآن جي ڊوهي ٿي. بابا پليٽون گهٽ ٿي ويون انهن جون يار ٻڌو آ پليٽون گهٽ ٿي ويون انهي ڪري چيو بابا ٺيڪ آ ٻاهر هل. بابا پليٽون پنهنجون فيڪٽريون اندر ٺهرائي وٺندا چمچا ته پورا اٿس نه. اهي ٿپان رکان ۽ توکي به ڪمال ڪندو آ خبر پيندي ئي ناهي توکي بابا اهي جيڪي اڇا چوزا هوندا آهن نه رت جا اهي گهٽ ٿي ويا ته تون وري الائي ڪهڙن يار چمچن جون ڳالهيون ڪندو آن پليٽن جون ڳالهيون ڪندو آن يار. بابا تون هاڻي ڇڏ مان توکي پهرين جي ڳالهه پڇي اهي انهن جا بابا پليٽون کٽن ڪجهه ديڳڙيون کٽن چمچا سياستدانن جا پورا هجن تون سائين جو مان خبر ڏي. سائين قائم علي شاهه وري چئي ٿو ته نواز شريف جون رڳو پليٽون گهٽ ٿيون اسان جو پورو ڊنر سيٽ گم آ. وه با وه ديماڪ خر ديماڪ تون رڳو پراڻي انجڻ جي ڪڍ آن بس. سائين چيو ته مان سائين خورشيد شاهه جو ڳالهه ٿو ڪريان. اڙي يار سائين خورشيد شاهه يار حال پلال لڳو پيو آهي توکي خبر آ. ڇا ٿيو آ وري. اي بابا وڏي طبيعت خراب ٿي پئي اٿس مولا جو قسم آ ان ڏينهن به عدالت ۾ پيشي ٿي آيو آ ويل چيئر تي آيو جيڪا ڪرسي نه هوندي آ جيڪا ويلن تي هلندي آ ان تي بابا کڻي آيا. شڪر آ سائين پوء به ڪرسي ته مليس نه. بيمار ٿي پيو آ بابا. الله خير ڪندو ڏي الله خير ڪندو ٻي ڏي خبر ڀلا عمران خان جو پنهنجو. عمران خان به لوڏن ۾ اٿئي لالا اي بابا مولانا اهڙو لڳو اٿس الٽيميٽم مٿان الٽيميٽم آهن. نه هي جو چئي ته مان جيڪو آهي سو وزيراعظم هائوس کي يونيورسٽي ٺاهيندم پوء ٺاهي. ان کي پنهنجو واعدو پورو ڪيو آهي تون به ڪمال ڪندو آهين يار وزيراعظم هائوس کي يونيورسٽي ٺاهيندو ان ته نه ٺاهي سنڌ حڪومت شڪارپور ۾ شيخ اياز جي نالي سان شيخ اياز يونيورسٽي کولي ڇڏي اٿئي هل. شڪر الحمدلله شڪر الحمدلله با ڪجهه ته سنڌي ماڻهو پڙهندا سنڌي ۾ هاڻي پنهنجي شڪارپور ۾ يونيورسٽي آ ته معنيٰ رڳو سنڌي پڙهو ۽ وريو ولايت بابا. اها ئي ته توکي خبر ئي ناهي نه اندر جي ڳالهه توکي مان ٻڌايان توکي خبر ئي ناهي ڪائي. ڪهڙي؟ شيخ اياز يونيورسٽيء تي صرف شيخ اياز جو نالو آ ان ۾ شيخ اياز جي ٻولي پڙهائي نه ويندي. الله ڪر. باقي نه ته ڇا؟ نه شيخ اياز جي ٻولي نه پڙهائيندا باقي شيڪسپيئر جي ٻولي پڙهائيندا. ائين ئي سمجهه لالا ائين ئي سمجهه سنڌي شعبو ئي ناهي شيخ اياز يونيورسٽي ۾. اٿي هاڻي اٿي اٿي ان کان پهريان مان توکي بيس ٿو ڪيان. اڙي يار بوائل انڊا تنهنجي لاء وٺي آيو آهيان. پلاسٽڪ جا انڊا کڻي آ بوائل انڊا. توکي خبر آ ته مان جيڪو آ سو وڏو ڄاڻو ماڻهو مان خبر هوندي آ جي ڪوڪڙ ڪلاڪ پهريون لاهيندي آ نه ته به خبر پوندو مونکي اصلي آ نقلي آ. تون ته يار مون تي ائين ڪاوڙين ٿو ڄڻ مان يونيورسٽي اتي کولي آ سنڌي شعبو مان نه رکيو آ ان ۾ يار ڪمال انڊا ڪيئن ٿو. پلاسٽڪ جا کڻي اچي ٿو نه کاء شهر ڀلا اڌ اسان ڪوٽو کي مون ڇا کي اسان يونيورسٽي کائون ٿا وڃي پاڻ ئي پلاسٽڪ جا انڊا تون ويهي هتي هوا کاء. خبر کاء يونيورسٽي کلي ٿي ته سنڌي وري ۾ شعبو ڪونهي باقي چاچي کي هتي توهان جا انگريز پڙهائيندا ڇا هتي اچي ڪري هتي ماستر انگريز ايندا ڇا تو وٽ شڪارپور ۾ سنڌي شعبو ڪونهي بند ڪر يونيورسٽي پنهنجو او سائين ابا ڇا ٿو ڪرين تون ابا.